مان اجازت وٺي آيو آهيان، پر مائي خيري جو هڪڙو شرط آ. مائي خيري چوي ٿي، ٻه ديڳيون لاهي سڄي پاڙي کي کارائيندؤ. باهه لڳيس ان خيريء جي سر کي، ڳالهه ته ائين ٿي ڪري ڄڻ اسان وٽ وسيون ٿيون هجن. ڏڪار چپ اسان جا خشڪ ڪري ڇڏيا آهن. پيٽ اچي پٺيء سان لڳو آ. ٻه ديڳيون ته ڇا پر ٻن ديڳڙين جي وصيت ناهي اسان وٽ مجيري. مار پيس اهو هڪ نه هڪ ڏينهن منهنجو هانء ڦاڙيندو ئي ڦاڙيندو. ادا صحيح پيو چئي. ڪاڪا مجيري، وس جي آسري ته ادا پوڙهو ٿي ويندو. بابا پوء ٻه ديڳيون لاهيو نه. مالڪ ائين به ڍڪيا آهن پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ مجيري ادا ۽ ڀاڄي ڪيري ته اهو ٿا چون ته جيڪو گهر ۾ الله تعاليٰ اٿن نه اهو به وڪڻي اسان کي ڀت جون ديڳيون ڏين ڀلي پوء در در تي پٽوڙو کڻي وتون پنندا اسان ائين نه؟ ڳالهه ٻڌ يا ته توکي شرط مڃڻو پوندو يا وري توکي شاديء تان ئي هٿ کڻڻو پوندو. ٺيڪ آ مجيري، مان ٻه ديڳيون ڀت جون ڏنيون. باقي دامگي کڻي ڀاڄي کيري جي منهن تي گهمائي اڄ ئي شام مان ٻڪي جو سڏ ڏئي ۽ وڃي ٿي ڏينهن ٻڌي اچان. پوء هوتو ۽ کيريء جي طرفان ها سمجهو. اها مجيريء جي زبان آ. ۽ مون کي اها پڪ آ ته هو هن مجيريء جي زبان کي ڪاري ڪونه ڪندا. هاڻي تون وڃ، ٻه ڇوڪريون وٺي وڃي ڇوڪري کي ونواهه ۾ ويهاري اچ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.